from one stage to another. Gaps and the grapes. هي الجابس بتاعتنا والنقر اللي انا هقعد فيها. Many progress has been made in the understanding of POE in the last two decades, spanning clinical presentation, diagnosis, and management. So we have a definition which has not been changed since 10 years ago. It is a clinical pathological immune allergen mediated disorder. Symptoms of esophageal dysfunction are frequent. Marked eosinophilic infiltration on the esophageal biopsy. So from the very beginning, I would like to say that eosinophil cell, which has been neglected for a long time, we consider these cells many years ago benign cells. Cells that are not خبش ما لهاش دواء. Now, this cell is an atomic bomb in our body. It is a very bad cell to everything. It destroys everything. ولهذا السبب سمينا الديزيز باسمها إيزينوفيليا. We don't have a lot of diseases اللي بتسمى باسم السيلز. ما عندناش تسيب ديزيز في حاجة ولكن دي بأهميتها. إيزينوفيليا. So, إيزينوفيليا disease is a disease of the إيزينوفيليز. It is the maestro of the top, my top. إيزينوفيليز. إيزينوفيليز بتعمل إيه؟ وبتروح فين وبتيجي منين؟ دي مشكلة. عشان فايبروستروتيك كومبليكيشن ار لايك تو ذا ريزلت اوف ذا كرونيك انفلاميشن ليدنج تو ذا ديزيز بروجريشن. سو ايزونوفيليك انفلاميشن از ذا مين بروبلم فروم ذا بيجينينج اوف ذا ديزيز تو ذا اند اوف ذا ديزيز. Considering the clinical feature in children differ from adult. In children, heart pain, vomiting, in the brain, other dysphagia. Endoscopic finding also in children because the disease having a short period in children, so have virus, plagues, and diminished vascularity, adult ring, and strictures. Also, if you find a eosinophilic disease in a part of the GID, please look for other part. Look for other part. If you have eosinophilia in the esophagus, consider and think before eosinophilia in the stomach, in the duodenum, in the colon, in the rectum. It may be a multi-site. So one side can make you to think from the other side. for example, we have eosinophilic esophagitis in vitreous constellation. So you have to look for the colon. Do your endoscopy to look for the rectum. You may find eosinophilic. So you manage eosinophilic in the esophagus, you have to manage eosinophilic in the rectum. Now I come to the most important part of my talk or my message. Endoscopy have learned us that eosinophilic esophagitis or the EOE having a lot of pictures, have a lot of stages, have a lot of phenotypes. And this is the problem. It is one disease or more than one disease. So the phenotype we may face with this patient is fibrostenotic rings, narrowing, strictures, inflammatory virus, plaques, all mixed. This is the phenotype. How can you predict these phenotypes? Do you have anything to predict when the patient has an inflammatory phenotype? Is this patient will move to the fibrostenotic or the stenotic? ما هو دليلك في هذا؟ In age and diagnosis, كل ما كان الايج الدبنوس قليل كل ما انا هتصور ان ده عنده انفلاماتوري كل ما كان الايج كبير عنده 15 16 سنه هفكر ده فايبرس ودي كام سنه تو ذا ايج. Do you think that the atomic status or the eosinophilic count where the inner كل دي ما هوش له قيمه؟ Eosinophil number in the esophagus ولا حاجه. Atomy associated at the beginning ولا حاجه. هو عنده ازمه عنده كده نصب. It is age and the duration of the disease, which is very important for predicting the phenotype. هل الفينوتايب اللي انا بتكلم عليه ولا دماغه دي قيمه؟ هل له امبليكيشن على الدايجنوز على التريتمنت على الفولو اب على حياه العيان؟ يس. Aggressive treatment of eosinophilic inflammation in the subject who have not yet developed fibrostenotic complication in order to prevent it. ده مهم. ان انا اعالجه بقى ايه اللي نوصفيه؟ هل
في الاندوزوفيل ديال بواو بواو مش حد تاني مش حاجه تانيه تنبان ريموف ذا اندوزوفيل ستوب ذا بريبريشن غير ذا اندوزوفيل ات ويل بروجريس تو ذا اند ستيت ويتش از ستيرويدك ويتش ستيرويدك عايز دايلاتيشن وعايز نشيل سم تايم يو مي ريلاي اون ريموفينج اول توكسيكس اند ريبليسينج على بواو لونج تيرم توبيكال ستيرويد عندنا العلاج بتاعه لونج تيرم ستيرويد ده يعني فن من فنون This is our art to deliver the steroid for the sugar. This is our art. You need to put في حاجة تبقى عاملة زي الفيسكويدز. تحطه بقى في إن إحنا بنجيب الحاجات اللي هي موجودة اللي هي زي بتاعة السكر اللي هي بيعملوها اسمها بليندا. سبليندا هو ده والسبليندا الناس مش عارفينه ولا بتوع الصيدلة اللي مطلوبه. طيب بعد تقول له دي عشان كذا كذا كذا. عشان أعملها بليند. أحط عليها البيدوسونويد بتاعي وأطحنها. اقول للام طب ما عنديش الاسبلين ده اجيب النيوكيت امينو اسيد بيز فورمولا واخده هو دي اللي ادوب بيه ادوب بيه البيض الصغير واديه للعيال عشان يدلدل على الاسوفجس من غير ما ينزل في بطنه على طول ويلزق فيه العيال اللي عنده سبيشا في الاول تاني يوم يقول لي عبيبنا تاني يوم مش تالت يوم تاني يوم بلع على طول بس نقعد نقول للام تاخد ازاي وتعمل ازاي وتوضي ازاي لان بتاع الاكس انا مش عارف ولا حد عارف انتوا اللي عارفين. لو بتعمل توبيكال استرويد تريتمنت ما تقولوش ذا نيتشر هيستوري يوقف ما عادش يبقى استرويد ولا الكلام اللي احنا بنقوله ده. ايه وي فيو تايم دايركت ذا لاين اوف تريتمنت زي ما قلنا ممكن يحتاج دايلتيشن ممكن يحتاج حاجات كتير قوي. الباسوريس زي ما قلنا الايزوفين حدوته حدوته الايزوفين هي اللي فوق وتحت وشمال ويمين. ايزوفين الزنين اوف ذا ديسيز. ايزوفين Is that which the most pneumonic feature of the disease? Is it revealed? Is that which the risk disease? So it is revealed, is revealed, and is revealed. تطلعوا من المحاضرة النهاردة مش عايز أشوفكم إلا is revealed. تطلعوا تدوروا عليه، أنت فين يا is revealed؟ تعالى يا حبيبتي، نسيناكي، لكن إحنا دلوقتي رجعنا لك تاني. دي شوية باثولوجي من الباثولوجي الجميل بتاعنا، بتاعنا الجميل، أحلى حاجة عندنا في الوحدة بتاعت الباثولوجي خالد زرقاء. مليان طبعا زي ما انتم شايفين كده انا معيش طلع في حد يديني بوينتر حد بوينتر المنظار المنظار بتاعك انت بقى يبقى بس اسال السيت صحيح عند السيت بتاع دوت عندك بوينتر ايه في عندك بوينتر بوينتر هو ده يبقى كل اللي فيه اهو ماشي كده ايه ده طبعا ماشي خلاص انت بتعرف خلاص انا بقول لي ابر اندوسكوبي احمد بقى ابر اندوسكوبي ليه؟ في ساعات حاجات الناس تقول لي انت بتعمل اندوسكوبي ليه؟ بلاش وفي ناس كده كانوا يقعدوا ايه؟ بيخبطوا فينا انا واحمد وزمايلي يقول لك احمد عبد الله وزمايله يقول لك ايه؟ منظار لكل عيان منظار لكل عيان زي كتاب لكل مش عارف ايه اللي كانوا بيتعلموا لا احنا مش منظار لكل عيان بقى ليه اهو؟ طب انا عملت المنظار ده وانا عارف ان العيان ما عندوش ابدا اي بي دي ولا ولا عمري ولا سمعت لا قال لي سيمبتوم ولا قال لي صايم دخلت فيه على انه بيجيب مثلا وزوجايتس ماشي يوم خالد يقول لي ده في جرانيولوما يا ابني حرام عليك تقول لا جرانيولوما يعني ايه جرانيولوما دي كرونز ديزيز يا ابني ربنا يهديك ربنا يهديك تعالى وريني لازم اجيب له ويجيب لي احنا كده بتوع باثولوجي زيه واحسن منه كمان محدش يقول له بس اوعى تقول له كرونز ديسيز ريحه الاهل قلت ايه اللي حكيت لكم؟ قال انا عندي كرونز ديسيز من زمان ابوه طب ما تقول يا اخي قول يا اخي رايح اذا المنظار ما بيهزرش ده بيقول حاجات كتير لا كرونز ديسيز اهو الراجل قال كرونز ديسيز منظار وخفيف وكمان لقينا في اميلود ساعات عيان عنده اميلود طب انا مالي بقى انا داخل في المنظار بقى ولا بيقول عليا قمت لاقي ابو اميلود يا خالد قام طالب بيلحق الراجل ده عنده اميلود خلاص هقول له لا ليه؟ وزي ما قلنا لما يكون في سيمتومز مع الاسبيجيال الاسبيجيال خلاص هو عنده اسفيجيا وعنده مش عارف يبلع وما بياكلش وما بيحبش الاكل ولكن ساعات عنده بطن طباع لما اخش المنظار بقعد اخد كل حين الاقي في الميكوزا كمان ايزوفيليك ما هو اللي عالج ده عالج ده بقى والبيوس برضه لقيت فيها برضه ايزوفيليك اللي عالج ده والديودينم ديودينم ايزوفيليك اذا الايزوفيليك في كل مكان في كل مكان في كل حين 15 يس yes. في الاسوفاجس طب في الانتستين حلو اكتر ان الاسوفاجس حلاوه الاسوفاجس ان ولا ايزوفيليايا ما عندوش ولا ايزوفيليايا 15 في الانتستين
Yes. Okay. Okay. Yes. At least 15. عشان ساعة يقولنا 10 وبتاع وكلام من ده احنا مش هناخد بالكلام خالص يعني مش هنقول لهم. الكولونيك بايوبسي لما قلت لو كان في كولستريشن حاجة هعمل الكولونيك بايوبسي هعمل من حجم الاميلويد وده الاميلويد وعملها كده انا خلصت بقى لان اللي انا عايزه كبيته وانا ارجو ان اقول ان الرساله وصلت ان الايزونوفيليك مش حاجه واحده ده حاجه انا اسال بوش It is different EOE phenotypes are responsible for the divergent clinical presentation and outcome. I don't know. Is a specific phenotype represent subgroups of patients with EO and whether these phenotypes are the result of the disease progression? I don't know. EO is a disease consisting of one or more discrete subtypes or whether it is a single condition with a change in the expression over time. اللي بيحل لنا المشاكل دي في كل حياتنا الطبيه اللي شفناها من يوم ما اتعلمنا الطب ودخلنا الطب هو الجينز. Now we go to the genes. Because the genes that can kill me. This is one disease. So because as I have a one disease defect or more than one disease or one gene defect. So gene will told me is this disease a discrete or it is one. That's what I believe. احنا ماشيين في سكه الاي بي دي لان الديسيز ده بتاعنا الايزونوفيليك دي الوحيد اللي انا صدرته للكبار. احنا الكبار بيصدروا لنا حاجات كتير الا احنا الايزونوفيليك. 15 سنه بدات اقول ايزونوفيليك لما سمعته بره في امريكا وجيت اقول للقدر عملوا دمه كده قفلوه مش هيفيك. شويه شويه قالوا ده هم بقى بداوا يشتغلوا معانا بقى فيه. يبقى ده ديسيز من الديسيز اللي احنا امبورتد ات تو ذا ارض. ده فضل ربنا اللي ربنا لينا. فالجينز هو اللي هيحل المشكلة دي I think so. ما طبعا ما اقدرش اقول لك ان مش عارف. Future directions بايو ماركر استنى على البايو ماركر بقى تقول لي يا ترى البايو ماركر تقول لي الفيو تايبس هو انفلاماتوري ولا استروجيك ولا فايبر استروجيك. We need new drugs therapy for refractive disease. We need anti isonophilic. I'm looking for anti isonophilic. يا رب في القريب العاجل نقدر نجيب. Genetically defined phenotypes هو حياتنا. Clinical pathological phenotypes have any correlation with genetic عشان كده تقول بقى يا ترى في جين مش عارف ايه correlation فعندنا phenotype genotype زي في الكولاكتريستيس وزي في اللي مش عارف ايه ما تشتريش في الاخر بنقول هل في genotype phenotype ولا ما فيش احنا في انتظار لان هو ديزيز ماشي سريع بيجري احنا وراه بنسيبهم. Take home message symptoms differ between adults and children symptoms progress with age. Endoscope finding very by age. Thank you very much. بما ان حضرتك خلصت خمس دقايق قبل الميعاد. ايه راي حضرتك يعني انت اتكلمت عن الستيرويدز طب وات اباوت اليمينيشن دايت؟ رقم واحد نمبر 1 هل هو رقم واحد ولا رقم واحد زائد ستيرويدز؟ يعني الاثنين مع بعض يا بيه ولا بتبتدي بالاليمينيشن؟ اتفضل. الكيلو كورد مش موجود.
If you excuse me, just one comment. Do you agree that in order to diagnose eosinophilic esophagitis, you should have it isolated? In order to diagnose eosinophilic esophagitis, you should have it isolated. مفيش eosinophilia في الاستومك ولا في السمول انتستين ولا في الاذر لارس اوف ذا جي اي. Otherwise, you are going to diagnose eosinophilic gastroenteritis or enterocolitis. The second question, if you permit, how far you have went in difficult cases in immune suppressant? Yani you have tried, yani, there are some reports about other further immune suppressant even after biologic therapies in eosinophilic gastroenteritis. You have met such cases, or you are just satisfied with the elimination and the steroids? I have made such cases. So? ولت خدت بعضها واتكسفت حتى ان الطب مشيت. بس بيحصل كده اقول لها في اول ما نوقف لها، لكن دي اسئله ما خلصتش. ما تاخدش تاخد الجواب كامل، لازم يتحقق. ليه؟ لان العيال ممكن كلينيكال يبقى حلو، سيرولوجي حلو، باثولوجي من جوه مخصوص مستخبي، اسوفين مستخبي وماشي. تعمل لي فايبروز هي مشكلتي في الكلام. كده ليه يعني مش فاهم؟ يعني هرمع كل ده؟ ما احنا بنقول لا. بص يا دكتور محمد، الاحسن اللي بتقوله ان انا اعرف، بس انا ما عنديش ماتيريال. انا انت بتقول صح، هات لي مكان يقول لي ثلاثة أربعة بره بيعملوا اللي انا بعمله، اللي هي 10 توب 10 حاجات مكسرات مش عارف، انا بعمل زيهم. لكن انت قول لي مكان يقول لي 2 3 وانا اعمل ابعت له. ها؟ ما يعرف حاجة خلاص، انا بعمل كده. وبعد خلي بالك بعد ال 10 دول ابدا اعمل له ري انتروداكشن تاني بعد كده، لما يتم فحص الاسلوفين تكسح اديله واحده واحده. بحالي خلاص؟ باثولوجي. هو الباثولوجي تمام. طب انت دلوقتي لما بتيجي الاسلوفين بقى كويس، لو انت سبت العين ممكن يكون الانتيجر في سبب انتيجر اكتر منه بيسترنا، تقدر تحكمها ازاي؟ ما انا هعمل باثولوجي، ما انا هعمل اندوسكوبي. انا هزرع السيشن اندوسكوبي ان شاء الله هعمل له كل شويه. ماشي. هو ساعه ما العيال يقول انا زهقت مش هاخد علاج، اقول له تعالى اعمل لك. شكرا. معلش انا بس عايزه اقول حاجه، ان الايزينوفيليك ديس اوردرز يوجوالي ديسكفرد اكسيدنتالي، ولا انا غلطان؟ لا غلطان. يبقى عندي لا بالراحه بالراحه كوز ان انا اعمل اندوسكوبي الاول، يعني اعمل ديسكفرد انديكيشن للعيان ده. لما بعمله بلاقي وباخد بايوكسيس بلاقي الايزينوفيليك جي اي تي ديس اوردر وات ايفر، ولا انا غلطان؟ لا مش غلطان. يبقى اول حاجه ان انت يبقى انت الناس اللي بتيجي كلمه كده اللي هو من كده وبعدين لازم يكون عندي في الاول حاجات تقول ان في، يعني ايه؟ حاجات تقول ان في اسوفيجين فانكشن. يبقى انا رايح لاسوفيجس بايس، هو بايس من الاسوفيجين، عنده جيرد، عنده مايلويد، عنده كرونز، اي دونت نو. خدت بالك؟ يبقى لازم اكون رايح لاسوفيجس. العيان بيشتكي منه، يقول لي الاسوفيجين بتاعته وجعني، مش عارف ابلع، مش عايز اكل، كبس وحش. عارف ابلع دي ايه؟ يعني انا وصلت مثلا استيلاند في حاجه، طبعا ممكن تبقى انفلاميشن. بس لا، ما مش عارف ممكن يبقى انفلاميشن زي ما انت قلت. يبقى في لازم يكون الاسوفجس بيتكلم، اخش فيه اشوف بيقول ايه، اتفرج عليه. ماشي. حد عنده سؤال ثاني؟ شكرا جزيلا استاذنا الدكتور احمد، والمناقشه الجميله دي.